ھەرقانداق مۆمىندە بولۇشقا تېگىشلىك سۈپەتلەر. تەقۋالىق. تەقۋالىق دىنىمىزدا بۇيرۇلغان ئەمەللەرنى ئورۇنداش، مەنئى قىلىنغان ئىشلاردىن يىراق تۇرۇش ئارقىلىق ئاللاھ تائالانىڭ جازاسىدىن ساقلىنىش، ئاللاھ تائالاغا ئاسىيلىق قىلىپ قويۇپ، ئۇنىڭ غەزىپىگە ئۇچراپ قېلىشتىن قورقۇش ۋە ئاللاھ تائالاغا، ئاللاھ تائالانىڭ مەخلۇقاتىغا قارىتا مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن ئىش كۆرۈش دېگەنلىك بولۇپ، تەقۋالىق كىشىلەرنىڭ تاشقى قىياپىتىگە قارىتىلغان نەرسە ئەمەس. ئۇ قەلبكە قارىتىلغان ۋە قەلبتە بولىدىغان ئەمەلدۇر. قىسقىسى، ئۆزىنىڭ قىلىشقا تېگىشلىك بولغان دىن ۋە دۇنيالىق ئىشلىرىنى بىلىپ، تولۇق ئورۇندىغان ئادەم تەقۋادار ئادەمدۇر. ئەرەب تىلىدىكى ئەت-تەقۋا، يەنى تەقۋا دېگەن سۆز ساقلىنىش، قوغدىنىش دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. نېمىدىن ساقلىنىش؟ تەبىئىيكى، گۇناھتىن ساقلىنىش. ئاللاھ تائالانىڭ جازاسىغا يولۇقۇپ قېلىشتىن ساقلىنىش. دوزاخ ئوتىدىن ساقلىنىش ۋە ئۆزىگە دۇنيا ۋە ئاخىرەتتە زىيان ئېلىپ كېلىدىغان ئىشلاردىن ساقلىنىشتۇر. ئەرەبلەرنىڭ «قالقىنى بىلەن ئۆزىنى قوغدىدى» دېگەن سۆزى ۋە ساھابىلەرنىڭ ئۇھۇد غازىتىدا ئۆزلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىغا كېلىۋېلىپ، دۈشمەنلەرنىڭ ئوقيالىرىدىن ساقلانغانلىقىنى «اتقينا برسول الله» دەپ ئىپادىلىگەنلىكى بۇنىڭ مىسالى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقۋالىقنى قىلىپ، «بىر-بىرىڭلارغا كۆرەلمەسلىك قىلىشماڭلار. ئۆزۈڭلار ئالمايدىغان مالنى باشقىلارغا سېتىش ئۈچۈن، ئۇلارنى زىيانغا ئۇچرىتىپ، بۇ مالنى ماختاپ، ئۇنىڭ باھاسىنى ئاشۇرماڭلار. بىر-بىرىڭلارغا ئاداۋەت تۇتماڭلار. بىرىڭلارغا توزاق قۇرۇشماڭلار. بىر-بىرىڭلارنىڭ سودىسى ئۈستىگە سودا قىلماڭلار. ئى ئاللاھنىڭ بەندىلىرى، ئۆزئارا قېرىنداش بولۇڭلار. مۇسۇلمان مۇسۇلماننىڭ قېرىندىشىدۇر. مۇسۇلمان مۇسۇلمانغا زۇلۇم قىلمايدۇ. ياردەمگە موھتاج بولغان چېغىدا ئۇنى تەرك ئەتمەيدۇ. ئۇنى خار ۋە ھېقىر كۆرمەيدۇ» دېگەن. ئاندىن قولى بىلەن كۆكسىگە ئىشارەت قىلىپ تۇرۇپ، «تەقۋالىق بۇ يەردە» دېگەن سۆزنى ئۈچ قېتىم تەكرارلىغان. گوياكى يۇقىرىقى ئىشلارنىڭ ھەممىسىنى تەقۋالىق دەپ سانىغان. ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئۇبەييە ئىبنى كەئب رەزىياللاھۇ ئەنھۇدىن تەقۋالىق ھەققىدە سورىغاندا، ئۇ، «سىز تىكەنلىك يولدىن مېڭىپ باققانمۇ؟» دەپ سورىغان. ئۆمەر، «ھەئە» دېگەندە، ئۇبەييە يەنە ئۇنىڭدىن، «قانداق ماڭدىڭىز؟» دەپ سورىغان. ئۆمەر، «پۇتۇمغا تىكەن كىرىپ كەتمىسۇن دەپ، ئېھتىياتچانلىق بىلەن ماڭدىم» دەپ جاۋاب بەرگەن. بۇ ۋاقىتتا ئۇبەييە ئۇنىڭغا، «تەقۋالىق دېگەن ئەنە شۇنداق بولىدۇ» دېگەن. يەنى تىكەنلىك جايدىن ماڭغان ئادەم پۇتۇمغا تىكەن كىرىپ كەتمىسۇن دەپ ئېھتىياتچانلىق بىلەن مېڭىش ئارقىلىق ئۆزىنى زىيان-زەخمەتتىن قوغدىغاندەك، تەقۋادار ئادەممۇ ھاياتلىق مۇساپىسىدە گۇناھ، يامان ئىشلارنى سادىر قىلىپ قويۇپ، ئاللاھ تائالانىڭ جازاسىغا ئۇچراپ قالماسلىق ئۈچۈن ھەمىشە ئېھتىياتچانلىق بىلەن ھەرىكەت قىلىدۇ ۋە مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن ئىش كۆرىدۇ. تەقۋادارلىق مۆمىن ئادەمنىڭ يەتمەكچى بولغان مەنزىلى ۋە ئەڭ مۇكەممەل ئۇنۋانىدۇر. ئاللاھ تائالا تەقۋادارلارنى قۇرئانى كەرىمنىڭ بېشىدىلا ماختاپ مۇنداق دېگەن: ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. يەنى ئەلىف، لام، مىم. بۇ كىتابتا ھېچ شەك يوق. ئۇ تەقۋادارلارغا يېتەكچىدۇر. تەقۋادارلار ئەڭ ھۆرمەتلىك كىشىلەردۇر. إن أكرمكم عند الله أتقاكم. يەنى، ئاللاھنىڭ نەزىرىدە ئەڭ ھۆرمەتلىك سانىلىدىغىنىڭلار ئەڭ تەقۋادار بولغىنىڭلاردۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كىشىلەرنى جەننەتكە ئەڭ كۆپ كىرگۈزىدىغان نەرسە نېمە دەپ سورالغاندا، تەقۋالىق بىلەن گۈزەل ئەخلاق دەپ جاۋاب بەرگەن. تەقۋادارلار ئاللاھ تائالانىڭ مۇھەببىتىگە نائىل بولىدۇ. إن الله يحب المتقين. يەنى، ئاللاھ تەقۋادار كىشىلەرنى دوست تۇتىدۇ. تەقۋالىق ئەمەل-ئىبادەتنى كۆپ قىلىش ياكى كۆپ خەير-ساخاۋەت قىلىش دېگەنلىك ئەمەس، بەلكى قەلبنى پاك تۇتۇش، دىلغا ئاللاھ تائالادىن قورقۇش تۇيغۇسىنى يەرلەشتۈرۈش، دىن ۋە دۇنيالىق ھەرقانداق بىر ئىشنى «ئاللاھ تائالا مېنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ ۋە مەندىن ھېساب ئالىدۇ» دېگەن ھېس-تۇيغۇ بىلەن قىلىش دېگەنلىكتۇر. چۈنكى تەقۋادارلىق دېگەن قەلبتە بولىدۇ. ئۇنىڭ ئىپادىسى ئەخلاقتا كۆرۈلىدۇ. ئەپسۇسكى، زامانىمىزدا نۇرغۇن كىشىلەر تەقۋادارلىقنىڭ ئىپادىسىنى ئەخلاق پەزىلەتتە ئەمەس، بەلكى سىرتقى كۆرۈنۈشىدە ۋە بەزى ئىبادەتلىرىدە ئىپادىلەپ كۆرسىتىدىغان بولۇپ قالغان. چۈنكى ئۇلارنىڭ نەزىرىدە دىن ۋە دىندارلىق ئاشۇنداق چەكلىك ئىبادەتلەرگە مەركەزلىشىدۇ. شۇڭا ئۇلار ۋەدىگە خىلاپلىق قىلىش، يالغان ئېيتىش، ساختىپەزلىك قىلىش، ھارام يېيىش، كىشىلەرگە زىيان يەتكۈزۈش، ئەرزىيەت بېرىش قاتارلىق قىلمىشلارنى سادىر قىلىشتىن ھېچ ئىككىلىنىپ قالمايدۇ. يەنە مۇشۇ كۈنلەردە تور دۇنياسىدا ئۆزىنىڭ ئەركەك ياكى چىشى ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدىغان، دادىسى قويغان ئۆز ئىسمى بىلەن ئوتتۇرىغا چىقىشقا جۈرئىتى بولمىغان نامسىز تور قەھرىمانلىرى كۆپىيىپ كەتكەن بولۇپ، ئۇلارنىڭ ئاساسلىق دەردى كۆزگە كۆرۈنگەن شەخسلەرنى سۆكۈش، ئۇلارنى خەلقنىڭ نەزىرىدىن چۈشۈرۈشكە ئۇرۇنۇش، خەلقى ئۈچۈن جان كۆيدۈرۈپ ئىشلەۋاتقان تەشكىلاتلارنى ئېتىبارسىزلاشتۇرۇشقا تىرىشىش، كىشىلەرنىڭ ئارىسىغا ئىناقسىزلىقنىڭ ۋە جېدەل-ماجىرانىڭ ئۇرۇقلىرىنى سېلىشتىن ئىبارەتتۇر. ئۇلارنى تۇتاي دېسىڭىز، سېپى يوق. چاقىراي دېسىڭىز، ئىسمى يوق. ئۇلاردا ئاللاھ تائالادىن قورقۇش تۇيغۇسى بولمىغانلىقى ئۈچۈن ئاغزىغا كەلگەننى سۆزلەيدۇ ۋە يازىدۇ. ئۇلار ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىن چىققان ئۆلىمالارنىڭ، زىيالىيلارنىڭ ۋە سىياسەتچىلەرنىڭ سۆزلىرىگە ياكى يازمىلىرىغا ئەدەپسىزلەرچە قوشۇق سېلىشتىن ۋە ئۇلارنى سۆكۈشتىن چېكىنمەيدۇ. ئۇلار بۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىنى شۇلارغا تەڭ قىلىپ كۆرسەتكۈسى كېلەمدۇ ياكى ھەسەت قىلامدۇ ۋە ياكى باشقا غەرىزى بارمۇ، بۇ تەرىپى تازا ئېنىق ئەمەس. يەنە بەزىسى ئۆزىدە قارشى تەرەپنىڭ سۆزلىرىنى ياكى يازمىسىنى چۈشىنىدىغان ئەقىل ۋە قابىلىيەت يوق تۇرۇپ، ئۇلارغا چەندەك ئاتىدۇ. ئەپسۇسكى، ئۇلار ئۆزىنى مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن ساناپ تۇرۇقلۇق، ئاللاھ تائالانىڭ «يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا»، يەنى «ئى ئىمان ئېيتقانلار، ئاللاھتىن قورقۇڭلار ۋە توغرا سۆزنى قىلىڭلار. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد.» يەنى ئىنسان قانداقلا بىر سۆزنى قىلسۇن، ئەلۋەتتە ئۇنىڭ يېنىدا كۆزىتىپ يازىدىغان پەرىشتە بولىدۇ، دېگەن سۆزلىرىگە قۇلاق سالمايدۇ. بۇ ئايەتلەر ئۈستىدە بىرەر قېتىم بولسىمۇ تەپەككۇر قىلىپ كۆرمەيدۇ. سۆزلەنگەن ھەر بىر سۆزنىڭ، يېزىلغان ھەر بىر يازمىنىڭ ئەلۋەتتە مەسئۇلىيىتى بار. شۇڭا ھەر بىر سۆزنى ئېغىزدىن چىقىرىشتىن، ھەر بىر يازمىنى يېزىپ تارقىتىشتىن بۇرۇن ئۇنىڭ توغرا-خاتالىقىنى، ئاللاھ تائالانىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئويلاش كېرەك. چۈنكى نۇرغۇنلىغان يازمىلار ۋە سۆزلەر ئۇنى يازغان ياكى ئېيتقان كىشىگە بىر ئۆمۈر پۇشايمانلىق ئېلىپ كېلىشى مۇمكىن. خۇيمۇ تىللىۋالدىم، ئوبدان بىر ئەدىپىنى بېرىۋالدىم دەپ ئېغىزىنى ۋە قەلىمىنى قويۇۋەتكەن بىلەن ئاللاھ تائالاغا ئۇنىڭ ھېسابىنى بېرىش ئوڭاي ئەمەس. بۇنداقلارنىڭ قانچىلىك كۆپ ساۋابلىق ئەمەللىرى بولغان بولسىمۇ، بۇ ئەمەللىرى ئۇلارنىڭ ئىنسانلارغا قىلغان يامانلىقلىرىنىڭ جازاسىنى ھەرگىز يېنىكلىتەلمەيدۇ. ئەكسىچە، ئۇنىڭ بۇ قىلمىشلىرى ياخشى ئەمەللىرىنى يەپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى ساھابىلىرىدىن، «كىمنىڭ قۇرۇق قول قالغۇچى ئىكەنلىكىنى بىلەمسىلەر؟» دەپ سورىغاندا، ساھابىلەر، «ھېچقانداق مال-مۈلكى بولمىغان كىشىنى قۇرۇق قول قالغۇچى دەيمىز» دەيدۇ. بۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «قىيامەت كۈنى بىراۋ ناماز، زاكات ۋە روزا بىلەن كېلىدۇ. ئەمما ئۇ بىرىنى تىللىغان، بىرىگە تۆھمەت چاپلىغان، بىرىنىڭ مېلىنى يەۋالغان، يەنە بىرىنىڭ قېنىنى تۆككەن، بىرىنى ئۇرغان بولۇپ، بۇ سەۋەبتىن ئۇنىڭ ياخشىلىقلىرى شۇلارغا ئېلىپ بېرىلىدۇ. ئۇنىڭ ياخشىلىقلىرى تۈگىسە، ئۇلارنىڭ گۇناھلىرى ئۇنىڭغا ئارتىلىدۇ. ئاندىن ئۇ دوزاخقا تاشلىنىدۇ. مانا بۇ مېنىڭ ئۈممىتىمنىڭ قۇرۇق قول قالغۇچىسىدۇر» دېگەن.